ڀيڄ مالڪ، ڀيڄ مولا، ڪر ڪم سولا. گاڏي ته ڀوتار ئي لڳي ٿي. لڳي ٿو اڄ ڀوتار آيو آ. مولا! اها نوڪري وٺي ڏي منهنجا مولا ته مان ٻه ديڳيون ورهائيندومانء، هڪ زردي ۾، هڪ بريانيء ۾، بريانيء ۾ پيس به ڪيندومانء منهنجا مولا، زردي ۾ ڪشمش، باداميون، اکروٽ، نيزا سڀ وجهرائيندومانء منهنجا مولا اها نوڪري وٺرائي ڏي ڇو ته مالڪ مان جيڪو چيندو آهان اهو ڪيندو آهان. هي اسلم بيٺو آ. اسلم ڀاء السلام عليڪم. ڀاء خوش آهيو طبيعت ٺيڪ آ. مولا توکي خوش رکندو آباد هوندين ٻچڙن سان ڀوتار سان مل رها ڀوتار آهي هي هي مولا خوش رکندي ڀوتار کي چئو پپو پرديسي آيو ٿي ڀيڄ مالڪ ڀيڄ مالڪ. صحيح ٿا چئو توهان بلڪل مان موٽي آيو آهيان ها ڪل ڪل پهتو آهيان شام جو جي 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 ها. سائين پپو پرديسي آيو آ. ڪير آ پپو پرديسي؟ ڳوٺ جو آ سائين اڳي به ٻه ٽي چڪر آيو آ توهان ڏي. اڇا ها موڪلينس موڪلينس جلدي ڪر. ٺيڪ آ. ها سائين ٻيو ٻيو خير لو پيا سائين. موسم ڪيئن پشاور جي سائين. سبحان الله مالڪ تون ڪريم آن تون رزاق آن مالڪ مولا ڏيندو ڪار ته پو واھ واھ ٿي ويندي بابا آهي ني ڀوتار هي هي مولا خوش رکدي مولا خوش رکدي ڀوتار سائين مولا تنهنجي بادشاهي جو خير ڪري جاتي ڪاتي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان. ٽيون ڏينهن آيم ته خبر پئي ته ڀوتار ويو آهي اسلام آباد. ڪلهه آيم ته ڀوتار ويو آهي ڪوٽيا. ان کان ٻه ٽي ڏينهن اول آيم ته ڀوتار ويو آهي راولپنڊيء. هڪ جاء تي ته ويهڻ ئي ڪونهي ڪو توکي به ڀوتار ڦٿڪو آهي. هاڻ ڊيگهه ڇڏ ڊيگهه ڇڏ ڪم جي ڳالهه ڪر آيو ڪيئن آن؟ ڪم جي ڳالهه اها ڀوتار، توکي خبر آهي الائي نه، مان جيڪو چيندو آهيان اهو ڪيندو آهيان. اڄ مان گهراڙيء کي چئي آيو آهيان، اڄ ڀوتار هٿيڪو آ، نوڪري منهنجي پڪي آ، نوڪريء جي لاء آيو آهيان، غريب آهيان، مسڪين آهيان، تنهنجي ڳوٺ جو آهيان، پاڙي جو آهيان، ننڍڙا ننڍڙا ٻچا آهن، نوڪري وٺي ڏي بس. وٺي ڏيان ٿو، وٺي ڏيان ٿو. پوء واپڊا ۾ وٺي ڏيانء؟ ڀلي ڀلي. واپڊا ڪهڙي آ موبائل واپڊا واري؟ واپڊا ۾ وٺي ڏيانء ٿو. هي ڀوتار هي بادشاهي جو خير. ها ها چپ ڪر. بيهجانء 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 وڏيرا ڳالهه ٻڌ نه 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 واپڊا کي ڇڏ ڇو ته واپڊا جي نوڪري پٽ پاراتي جي نوڪري آ ماڻهن جو بجليء جو بل وڌيڪ ايندو به مون کي گاريون ڏيندا پٽيندا، جي گهٽ ايندن به مون کي ماريندا پٽيندا ڪٽيندا. جيڪڏهن بجلي بند ٿيندي به مان گاريون کائيندم، جي بجلي بند نه ٿيندي به مان کائيندم. تنهن جي ڪري واپڊا کي ڇڏ، ٻيو ڪو کاتو ڏس. صحيح ڳالهه آ صحيح ڳالهه آ ٺيڪ ٻئي آ. ڪنهن ۾ وٺي ڏيو سائين. پوء گيس سوئي گيس ۾ وٺي ڏيان سوئي گيس ۾ سوئي گيس واري ڪهڙي موبائل آ. ها سوئي گيس ۾ سوئي گيس ۾ ڪندي؟ سوئي گيس ۾ صحيح آ. ها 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 سوير اٿڻو پوندوئي. سائين مان اسر ڏئي اٿندو آهيان. ها ٺيڪ آ ٺيڪ آ. بيجانء بيجانء بيجانء. وري ڇا آهي چنڊرا؟ ڳالهه ٻڌ سوئي گيس کي به ڇڏ ڇو ته رات جو ٻارهين بجي گيس بند ٿي ٿي وڃي. پر گئس جيئن بند ٿيندي وري ماکي ماريون ڏيندا پٽيندا ڇڏيس ٻي ڪا ڏس. اها ڳالهه به صحيح آ تنهنجي هي صحيح آ غريب جو ٻار آ سائين. گارين کان بچايوس ها ها سٺي ڪا وٺي ڏيوس جنهن ۾ گاريون نه هجن. پو پوليس ۾ ڪر پوليس ۾ وٺي پوليس ۾ صحيح آ ماکي شونق به صاحب وڏو آ. داٻڙو به اٿس پوليس جو ڪمانڊرو به اٿس پوليس ۾ وٺي ها وٺي ڏيوس. پوليس جي موبائل ڪاڏي وئي. هي سائين هي بٽڻن واري اٿو پوليس واري سائين. ها ها هي پوليس واري آ پوليس ۾ وٺي ڏيانس. ڇا آهي آء جي آء جي جو نمبر ڇا آهي الائي. آء جي صاحب جو نمبر سائين سيو ٿيل تو مٿيون مٿيون پهريون نمبر آء جي صاحب جو. ها. بيهجو سائين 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 ناراض نه ٿيجو وري ڇا ٿيو. وڏيري بادشاهي جو خير وڏيرا سائين مولا توکي خوش رکي پوليس جي نوڪري نه وري چور ٻور ڪو اچي ماري وڃي پو. اڇا پوليس ۾ به نه ڪندين. نه نه پوليس جي نه نه ڇڏيس. پو آخر ڇا ڪندين ٻچا تون نوڪري جي لاء آيو آهين مڙئي ڪنهن ۾ ته ڪر نه نڀاڳا. ٻيو هيڏا کاتا آهن وڏيرا. پوء پشاور مون دوست آيو آ. ها. پوء انهي جو اتي ڊرائي فروٽ جو ڪارخانو آ. انهي سان وڃ. اها ڳالهه وڏي ڀلي ڪئين. منهنجي ڪري رکان ٿو. منهنجو پاسپورٽ به ٺهيل آ پاسپورٽ ٺهيل آ. اڙي نڀاڳا پاڪستان ۾ آ پشاور پاسپورٽ جي ضرورت ناهي. اڇا. ها. پوء هاڻي. ڇا ۾ نوڪري ڪندين بابا ڇا ۾ وٺي ڏيان توکي صحت کاتي ۾ وٺي ڏيانء. اسپتال ۾؟ ها ها اسپتال ۾. ها اسپتال ۾ صحيح آ اسپتال صحيح آ. ڪهڙي آ صحت واري؟ هيلٿ واري هي آ. اها موبائل يوز ڪندا هئو ها ڊرائيوري ايندي ٿي؟ ها سائين ڊرائيوري ايندي آ پر هڪڙي ٻي ڳالهه آ. ها ايمبولنس واري ڪندين؟ ها ايمبولنس واري ڪندم ڳالهائيس ڳالهائيس بس ڳالهائيس. ٺيڪ آ ٺيڪ آ ڊرائيوري وٺي ڏيان. پر بي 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 بي. وري ڇا آهي؟ هڪڙي ٻي ڳالهه آ ڊرائيوري ته مان ڪري ويندم ايمبولنس جي ها پر مان کي لاشن کان ڀؤ ٿيندو آ. ۽ ٻي ڳالهه ته جيڪي جهڙي مهل اها اها بتي ٻردي آهي نه اون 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 ان کان به مون کي ڀؤ ٿيندو آهي بس نه نه ايمبولنس واري به نه. پوء آخر ڪهڙي نوڪري ڪندين چنڊا؟ ڪر ته سهي ڪوئي نه ڪوئي. ڪرڻي ناهي نه پوء ته. پوء ڪهڙي نوڪري وٺي ڏيانء پوء؟ پوء هاڻي نوڪري ڪجهه ته وٺي ڏي ني. بس تون ائين ڪر توکي ڪونهي ڪو ڌنڌو ڪو ڪرڻو ئي ناهي توکي هل اٿي هاڻي. نه اٿان ڇو باقي آيم ڇا جي لاء. نٿو ڪرين نه واپڊا ۾ ڪيئي نه گئس ۾ ڪيئي نه پوليس ۾ نه هن ۾ صحت ۾ باقي ڇا ڪندين بابا. توکي به وڏيرا نوڪري وٺي ڏيڻي ئي ڪونهي ڪا. هي باقي 15 15 موبائليون ائين سينگاري رکيون ٿي ماکي ته لڳي ٿو ايزي لوڊ جو دڪان کوليو ٿي. هر محڪمي ۾ توکي وٺي ڏني نوڪري تون هاڻي ڪر ته ائين سهي ڪري نه. هي 50 روپيه جو مون ڏي پنهنجو يو فون جو لوڊ موڪل. ها ها. هي طريقو آهي. هي ڇا طريقو آ. هي جو مان لوڊ وارو آهان. هي پوء هيڏيون موبائليون رکيون ٿي نوڪري وٺي نٿو ڏي وڏيرا. نمبر وٺوس پوء موڪليوس 50. اٿي اٿي اڙي هيريا ڇوڪرا هن کي ڌڪا ڏئي ڪڍ هن کي اٿي تو به نڪر ڏني نوڪري نڪر نڪر چنڊرا تو به نوڪري هل هتان نڀاڳا هل اڙي ڪڍيس ٻاهر. ڏسو ٿا ماڻهن جا ڪم سائين. چنڊرا ماڻهو هڪ بيروزگار. نوڪري توهان جي هٿ ۾ پئي آ نٿا وٺن. اچن سان ٻچڙن جي ڊوهي ڏنائين. صحيح. ننڍڙا ٻار آهن سائين بيروزگار آ هاڻ ڪيتريون نوڪريون مان هن کي وٺي ڏنيون. هاڻ ڳالهه ته ٻڌو سائين. ها. 50 رکيو اٿو جو 50 تي نمبر توهان وٽ آهي ته موڪليوس 50 جو. اهو خدا جو خوف ڪيو 50 تان نه پٻڌو نه تان. هجي هي چنڊو. پوء ڳالهه ته ٻڌ پوء اهو ڪم ڀلو نه ٿي سائين وري رائب ڪو. در پڌرو به ٿئين ٿو ذليل ٿيون ته بهتر ٿي ته بس پوء ايزي روڊ جو دڪان کول. چوين صحيح ٿو يار. مفت فري شام جو ڪڌو ڪر صبح جو روزگار ڪر. تون به صحيح چوين ٿو يار ٺيڪ آ ماشاء الله.